باز وشی بو کہ ما وتی مقصد و ایم ءَ کامیاب بوتگیں اور من گندگاں نوجواناں ڈیلیور کتا اور نوجواناں چیزے سکھتا۔ آنی نالج بھی سک زیادہ واسٹ ہیں، مطلب ما بازیں چیزیں سکھتا۔ یہ کورس بلوچ جنریشن کے لیے ایک بہت ایک اہم قدم ہے۔ انی ڈیجیٹل دور، اے آئی دور ہیں، مارا زمباز دوری روز جیونی کنٹانی انچو درد، انچو سکی۔ اے شادوس دشتی ءَ انچیں چیزے مئے واسطہ پچ کتا کہ اے دور ءِ توکا کس چو مطلب زیادہ تر وانت نہ کن۔ واجہ شادوس دشتی صاحب ءَ اے اکیڈمی پچ کتا، یوتھ ءَ اپورچونٹی دیگا ہیں کہ مطلب ایدگہ دنیا ءِ گلوبلی کمپٹیشن ءَ کمپیٹ کت بکن۔ اور مطلب مارا فری آف کاسٹ مارا وانگا ہیں اور مرچی مارا آئی ءَ وتی لیپ ٹاپ داتگ تاکہ ما وتی اے علم ءَ دیما بہ بریں۔ یوتھ ءِ نوجوانانی واسطہ ما ہر ٹائم حاضر آں، دگہ ہرچی کہ سماجی کار باں انشاءاللہ من تیار آں۔ غریب پوری ہیں۔ بعض انچیں اسٹوڈنٹ بوتگاں، ضرورت مند بوتگاں، افورڈ کت نہ کتا، ما آناں لیپ ٹاپ داتا، وتی مدد آپ ءِ تحت من داتگاں کہ اے نوجوان امپاور بباں۔ چو ماشاءاللہ اشاں ڈیلیور کتا، منا باز وشی بو کہ ما وتی مقصد و ایم ءَ کامیاب بوتگیں۔ بے روزگار نوجوانوں کو جدید ٹیکنالوجی سے ہم آہنگ کرنے کے لیے دشت ضلع کیچ کے عظیم بلوچ سپوت، تعلیم دوست اور اسپورٹس شخصیت شاہ دوست دشتی نے ایک اور اہم اقدام اٹھاتے ہوئے اپنی بانی اکیڈمی کے 15 غریب ترین طلباء میں لیپ ٹاپ تقسیم کیے، جبکہ جلد مصنوعی ذہانت یعنی اے آئی کے کورسز کے آغاز کا بھی اعلان کر دیا۔ شاہ دوست دشتی نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ لیپ ٹاپ ءِ ڈسٹریبیوشن ءِ طریقہ کار مئے کرا اے بوتا کہ ہرچی کہ ضرورت منداں، غریباں، آ افورڈ کت نہ کناں، ما آناں 10 میل ءَ را داتا، پنچ فیمیل ءَ را داتا۔ من چونی یک چونکہ اعلان کتگا کہ من 10 مردم ءَ دیاں، من چونکہ فارم زرتگا ایشانی ویریفیکیشن کتگا، واقعی جست و پرس کتگا کہ کئی پت غریبے افورڈ کت نہ کن، ہما اسٹوڈنٹ آناں 10 ءَ را میل ءَ را داتا، پنچ ءَ را فیمیل ءَ۔ اور انشاءاللہ منی کوشش ہمیش کہ ایشی ءَ بعد من دگہ انگا 15 اسٹوڈنٹ ءَ را لیپ ٹاپ بدیاں۔ من ایشانی حب ءَ، ایشانی کلاس ءِ انٹرسٹ ءَ گندگاں، وت منی توکا اے حب اتکا کہ من ایشانی واسطہ چیزے بکناں اور ایشانا امپاور بکناں۔ اور انشاءاللہ منی کوشش ہمیش کہ مرچی من 15 داتا، دگہ ہفتگے 10 روچ ءَ بعد دگہ 15 بدیاں۔ اور من ایشانا انچیں لیپ ٹاپ داتا کہ ایشانی انشاءاللہ مستقبل ءَ بھی لیپ ٹاپ ایشانی ضرورت آں، ایشانی توکا گرافک سجیں چیز چلاں کہ ہمانی کورس ءَ ہرچی ہستیں۔ اور انشاءاللہ منی کوشش ہمیش کہ دگہ 15 بھی ما لیپ ٹاپ دیاں، ہما کہ غریباں، ضرورت منداں۔ ما فارم طریقہ کتا و میرٹ سرا کتگاں سجیں چیز کہ ہما غریباں حقدارے، ما ہما حقداراں داتا۔ ایشی کہ اے آئی ءِ واسطہ اے بڑے بیسک ضروری ہیں کہ تو ای کامرس یا ویب ڈیولپمنٹ یا ڈیجیٹل مارکیٹنگ بزان۔ اے آئی آخری پروسیس ہیں، اے آئی ایشاں بعد کیت ہیں۔ نوں منی کوشش ہے کہ ہمیں اسٹوڈنٹ کہ 2 ماہ اے چیز کورس سکھاں، پدا ما ایشاں اے آئی ءِ نیمگا کاریں، اے آئی ءِ کورس بھی شروع کنیں جلدی انشاءاللہ۔ مئے کوشش ہمیش کہ اے دوئیں ماہ کہ اسٹوڈنٹ فارغ باں، پدا ما آن اے آئی ءِ کورس بھی بکنیں۔ تو زانے دنیا ترقی کتا، ہرچ دنیا ءِ یورپ کنٹری آں یا دے خلیج آں، آں وتی ہر چیز اے آئی ءِ توکا کتا۔ انو دبئی ءَ اعلان کو کہ 2028 ءَ ما وتی سجیں چیزاں اے آئی ءِ سرا کناں۔ اور ایشانی واسطہ بھی بازیں اپرچونیٹی ہستیں کہ خلیج ملک ءَ رواں یا دگہ ملک ءَ رواں روزگار ءِ واسطہ، ایشانا شریں ماشاءاللہ سیلری رسی۔ آ کہ ویب سائٹ بنائینگے، ویب سائٹ بنائینگا ماشاءاللہ یک ویب سائٹ ءَ 12,000 کلدار آئی ءَ رسی، یک اسٹوڈنٹ کہ ویب سائٹ بنائینی مردم واسطہ۔ نو اے وڑیں چیز باں انشاءاللہ منتھلی 2 سے 3 لکھ کلدار کمائینت کن وتی بلبوتا، وتی محنتا چے۔ نو مئے کوشش ہمیش کہ اے کورساں بعد ما اے آئی ءَ بھی کاریں۔ اور ما کوشش ہمیش کہ ہرچی وتی وسائلاں گو ما وتی سینٹر دائرہ بہ بڑھائیں، جیسے انو ما 25، 30 اسٹوڈنٹ وانینگا ہیں، مئے کوشش ہمیش کہ دیما ما انچیں جاگہے بہ بنائیں اور آئی توکا 50، 60 اسٹوڈنٹ گھنٹہ یا کلاس بگی۔ نو ما انشاءاللہ وتی مدد تا آپ تے ہرچی کہ منی دستا بھی یوتانی واسطہ ما انشاءاللہ دیما تیار ہاں اور ما پر امید ہاں کہ ما ایشانی واسطہ چیزے کت بکناں دیما اور ما کناں انشاءاللہ۔ منی مقصد و ایم ہمیش ہیں۔ تربت میں پدراک روڈ ایس پی او آفس کے قریب قائم بانی فری لانسنگ اکیڈمی کامیابی سے جاری ہے، جہاں دو شفٹوں میں 160 نوجوان کمپیوٹر کورسز حاصل کر رہے ہیں۔ صبح کے وقت 40 طالبات جبکہ شام کے اوقات میں 120 طلبہ زیر تعلیم ہیں۔ صبح چار اور شام کو دو کلاسز منعقد ہوتی ہیں، جبکہ ہر کلاس میں تقریباً 30 نوجوان تعلیم حاصل کر رہے ہیں۔ اکیڈمی میں طلباء و طالبات نہ صرف جدید علوم سیکھ رہے ہیں، بلکہ تعلیمی ماحول سے بھی خوش اور پرامید نظر آتے ہیں۔ انہوں نے اکیڈمی کے بانی اور چیئرمین شاہ دوست دشتی کا شکریہ ادا کرتے ہوئے کہا کہ وہ ان کے لیے کسی مسیحا سے کم نہیں۔ گریجویٹڈ ہوں، لاسٹ ایئر گریجویٹ کتا، لیکن ایشی پد منا I T کے زیادہ نالج نہ بوتا۔ لیکن ایشیں کہ جب سے ما ادا اتکگوں منا سک باز مطلب نالج رستا، جیسا کہ اے آئی، انو اے آئی دور نا، انو گڑا ما اے آئی ریلیٹڈ بازیں چیزیں سکھتا، لیکن ما ادا گرافک ڈیزائننگ چونکہ کورس کنگا ہوں، تو انوگیں دور ء I T سک زیادہ ضرورت ہیں، ہر چیز کمپیوٹر ء سرا ہیں، ہر چیز آن لائن ہیں۔ سو من لوٹیں کہ ادا ہر کس ء را ای چیز ء سرپدی برسی، ہر کس ہرچ فیمیل ہستیں، موٹیویٹ بہ بی۔ انو جیسے کہ ان امپلائمنٹ سک زیادہ ہے نا، اگاں ما ایشی ء بچاراں نا، گڑا اے بابت ء گڑا I T ء اگاں ایشانا نالج بہ بی نا، گڑا ان امپلائمنٹ ء جو ریشو ہیں، آ سک زیادہ لو بیتیں۔ چیزے بسکاں فری لانسنگ ء مطلب کت کناں، اے دگہ ارننگ، مطلب ارننگ دگہ آئینا اپورچونیٹیز رسی۔ ادے ماحول منا سک زیادہ شر لگگا ایں، جو ٹیچرز آں سک زیادہ مطلب موٹیویٹ کناں، آنی نالج بھی سک زیادہ واسٹ ایں، مطلب ما بازیں چیزیں سکھتا، ما سیٹسفائیڈ ہوں اور ما لوٹیں کہ مئے نوکیں جو جنریشن ہے آ بیت جوائن بکاں۔ جی، میرا نام سلمان ہے۔ میں تربت سے تعلق رکھتا ہوں اور سب سے پہلے میں سر شاہ دوست دشتی کو شکر ادا کرتا ہوں کہ اس نے ایک اپورچونیٹی ہمارے بلوچ یوتھ کے لیے رکھا ہوا ہے۔ یہ کورس بلوچ جنریشن کے لیے ایک بہت ایک اہم قدم ہے، کیونکہ باقی بیرون ملک جو بہت آگے بڑھ رہے ہیں، یہ اس ٹیکنالوجی کی بدولت۔ بدقسمت ہمارے بلوچستان میں یہ ہمارے جو حکومت ہیں، یہ اس چیز پر فوکس نہیں کر رہے ہیں۔ ہمارے سارے بلوچ یوتھ، ہمارے یہ ڈرائیور لوگ، یہ جو زمباد چلا رہے ہیں، ان پر سوچیں کہ ہم لوگ پیسے کماتے ہیں، لیکن جو ہم باہر ملک میں دیکھتے ہیں کہ یہ کورس بہت ہمیں آگے بڑھا رہا ہے۔ اور جب اس مہنگائی میں شاہ دوست دشتی نے فری آف کاسٹ، کوئی بھی فیس نہیں لے رہا ہے، کیونکہ وہ چاہتا ہے کہ بلوچ جو ینگ جنریشن ہے، ان کو انٹرسٹ آ جائے اور یہ کورس کریں اور خود انڈیپینڈنٹ ہو جائے اور اپنی کورس خود کرے گھر بیٹھ کر۔ من نام دین محمد ہے، من تربت یونیورسٹی اسٹوڈنٹ ہاں اور انو ما اتکیں شاہ دوست صاحب اکیڈمی پچ کتا، ما کورس، ما ویب ڈیولپمنٹ کورس کنگا۔ سکیں جوانیں اپورچونٹی ہے شاہ دوست صاحب مئے واسطہ آرتا، ما لکھ منت وار ایں واجہ ءِ۔ اے وڑیں اپورچونٹی کہ انگت تربت ءَ کسا نیارتا۔ اور مہلوک انگت انی ڈیجیٹل دور، اے آئی دور ایں، مہلوک زمباد زوری رو جیونی کنٹانی ءَ، انچو درد، انچو وش سکی برداشت کن اودا۔ ادا مردم بندی لوگ ءَ بندی اے سی چیرا یک شریں ارننگے کت کن ماہے۔ اور باقی سر دا ہر وڑیں سہولت شاہ دوست صاحب مارا داتا، اے سی تو بوش، وائی فائی، لیپ ٹاپ، کمپیوٹر، ہر چونیں شر شریں سرا میں مارا شر سرا سرتوچ کنا۔ شاہ دوست دشتی نے تدریسی عمل کا خود جائزہ لیا اور طلبہ سے تعلیم کے معیار اور تدریسی سرگرمیوں کے بارے میں دریافت کیا۔ اکیڈمی میں ماہر اساتذہ نوجوانوں کو پہلے پروجیکٹر کے ذریعے سمجھاتے ہیں اور پھر عملی طور پر کمپیوٹر پر تربیت دیتے ہیں۔ و ایشی کاپی رائٹ کشا یک کوئسچن مارک لگتا۔ کوئسچن مارک سرا اگاں ما وتی ماؤس ایر بکنیں، مارا گندگ کیت کہ مئے کاپی رائٹ فوٹر کوائیں سبا گندگ کیت چونا ویب سائٹ توکا۔ اے چیزا مارا سوج دنت۔ باقی ایشی ما انو ما وتی ویب سائٹ بچاریں، مئے کرا کاپی رائٹ فوٹر است کہ آن نئیں، آف ایں۔ ما ایشی ادا چی آن کنیں و جلا پدا ایشی سیو آپشن جنیں۔ سیو آپشن بعد وھدے کہ ما ایشی ریلوڈ بکنیں، گڑا مئے کرا کاپی رائٹ ہمے آپشن گندگا کیت مئے دیما۔ نوجوان web site development, graphics designing, e commerce اور دیگر جدید کورسز سیکھ رہے ہیں۔ کمپیوٹر تعلیم، جدید ٹیکنالوجی اور اے آئی کو آج کے دور میں کامیابی اور روزگار کے حصول کی اہم کنجی سمجھا جاتا ہے۔ نوجوانوں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ ما ادا گرافک ڈیزائننگ کورس کنگا آں و مارا نوں 1.5 ماہ ایں کہ مئے ٹیچر مارا ادا وانینگا ایں اور ما یک کالج اسٹوڈنٹ آں۔ ما مطلب ادا ڈیلی کلاسز گرگا آں اور مئے ٹیچر مارا گوں بازیں جدوجہد ءَ وانینگا ایں اور ما بازیں چیز سکتا۔ جب ما نوک ادا اتکگا ما ہچ چیز نزانتا، اے بارہ ما ہچ نہ وانتا بھی۔ اور جب ما ادا اتکگا مئے ٹیچر مارا باز کوشش کنگا ایں، وانینگا ایں اور مئے رزلٹ ایشی کہ ما باز چیز سکتا۔ مئے ٹیچر مارا ہمینچو وانینتا کہ ما مطلب ما گوشت کناں کہ دگہ اسٹوڈنٹ بھی بیاں ادا جوائن بکناں اور بواننتے۔ آ بھی بازیں چیز سکنتے انچو مئے وڑا، انچو کہ ما باز چیز سکتا۔ اے بابت ءَ ما اے گوشت کناں کہ مطلب اے دور توکا انچی مطلب اے شہدوست دشتی ءَ انچیں چیزے مئے واسطہ پچ کتا کہ اے دور ءِ توکا کس چو مطلب زیادہ تر وانت نہ کن اور گرلز زیادہ تر کو ایجوکیشن شت نہ کناں مئے بلوچستان توکے۔ تو مطلب شہدوست دشتی ءَ مئے واسطہ انچیں چیزے پچ کتا کہ ما ادا سپریٹلی ما گرلز بھی ادا یوکا وانت کنن نے اور مطلب ما ادا بغیر فیس ءَ چیزا ما ادا آسانی سے وتی ایجوکیشن حاصل کت کناں۔ سر، منی نام معراج بشام ایں، ما تمپ ءِ نندوکاں اور ما ایف ایس سی ءِ اسٹوڈنٹ، ایف ایس سی پاس کتا، بلال یونی وانگا نہ اور ما ہمشی تربت ءَ اتکیں کہ واجہ شہدوست دشتی صاحب ءَ اکیڈمی پچ کتا، سکیں جوانیں اکیڈمی او ینگ یوتھ ءَ اپورچونیٹی دیگا ایں کہ نوکیں چیزے بسکاں، نوکیں اسکلے بسکاں۔ اور چدو پیش تربت ءَ اے وڑیں منی خیال توکا چیں کورس یا اکیڈمی نہ بوتا۔ او سکیں جوانیں چیزے کہ نوکیں نوکیں چیز مئے دیما پیداک ایں یوتھ ءِ کہ مطلب مئے علاقہ چہ ہٹ کے چیزاں۔ پیسرا مئے ٹوٹل زیادہ کاربارے بوتا یا دگہ چیزے بوتا یا زمبادے بوتا، زمباد سک فیشن بوتا۔ نوں نوکیں چیزے اتکا، پیسرا اے چیز نہ بوتا۔ او ینگ یوتھ ءَ آئیڈیا دیگا کہ دیما بہ دنیا سک باز دیما سرے و ما سک پشتا ایں۔ او واجہ شہدوست دشتی صاحب ءَ اے اکیڈمی پچ کتا، یوتھ ءَ اپورچونیٹی دیگا ایں کہ مطلب ایدگہ دنیا ءِ گلوبلی کمپٹیشن ءَ ما کمپیٹ کت بکن۔ ایدگہ یوتھانی ما کمپیٹ کت بکن، ایدگہ ملکانی کہ آ سک دیما، ما سک باز پشتا ایں۔ اور ما واجہ شہدوست صاحب ءِ منتوار ایں کہ مارا اے وڑیں اپورچونیٹی داتگے اور فری آف کاسٹ پدا بھی۔ اے وڑیں کلاسز بوگاں کوئٹہ سک عام ایں، بلے کوئٹہ اشانی سک کوسٹلی ایں، تقریباً 45، 50 ہزار گرگاں۔ واجہ ادا فری آف کاسٹ کنائینگا ایں۔ اے ہم بلائیں گپے، ہچ کہ اکیڈمی پدا اکوپمنٹ، کمپیوٹر، پی سی، سہولت، وائی فائی، درو ہستاں برابر ایں۔ اسی سلسلے میں اکیڈمی کے بانی شاہ دوست دشتی کی جانب سے 15 مستحق اور غریب طلبہ میں مفت لیپ ٹاپ بھی تقسیم کیے گئے۔ اس حوالے سے ایک طالب علم نے اپنے تاثرات میں گدروشیا پوائنٹ کو بتایا کہ بالی فری لانسنگ اسٹوڈنٹ اوں، گرافک ڈیزائن توکا، اور مارا شہدوست صاحب ما منتوار کہ مارا مطلب اے وڑیں یک علمی دیگا ایں، یک زانتی مارا دیگا ایں تاکہ ما وتی دیما مطلب برے ما امپروو کت بکنیں۔ اور مطلب مارا فری آف کاسٹ مارا وانگا ایں اور مرچی مارا آئی ءَ وتی لیپ ٹاپ داتگ تاکہ ما وتی اے علما دیما ببریں اور تاکہ ما آن لائن کار کت بکنیں اور تاکہ ما وتی لوگ ءِ توکا بنندیں آن لائن کار بکنیں۔ اور مارا ادا شریں ماحولے گوما ٹیچر مطلب شوقیں ٹیچراں، زانتکاریں ٹیچراں مارا آورتگ انت داتگ مارا وانینگا۔ شاہ دوست دشتی نے بتایا کہ اس اقدام کا مقصد مالی مشکلات کا شکار طلبہ کو جدید تعلیم اور ٹیکنالوجی تک رسائی فراہم کرنا ہے تاکہ وہ گھر بیٹھے باعزت طریقے سے روزگار حاصل کر سکیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی اکیڈمی مقصد ہمیش کہ من نوجواناں امپاور بکنیں۔ تو سرپدے کہ ادا بے روزگاری باز ایں اور بایدیں سرکار اے چیزا فوکس بکن، آئی ءَ نہ کتا، من وتی بلبوتا، وتی مدد ءَ آپ ءَ تیتا، اے نوجواناں امپاور، ماشین نوجوان ڈیجیٹل مارکیٹ ءِ نیمگا بیاں۔ تو گندگا ئے مرچی ماشاءاللہ مئے کرا 160 اسٹوڈنٹ وانگا۔ صبح بھی ایشانی کلاس بوگاں، بیگاہ بھی ایشانی بوگاں، ایشی توکا فیمیل بھی مان 40 اور باقی میل آں۔ ما تو گندگا ئے ماشاءاللہ ایشانی 1.5 ماہ کلاس بوتگاں، انچو ماشاءاللہ ایشان ڈیلیور کتا۔ منا باز وشی بو کہ ما وتی مقصد و ایم ءَ کامیاب بوتگیں۔ اور من گندگا نوجواناں ڈیلیور کتا اور نوجواناں چیزے سکتا۔ نوں ما کوشش ہمے بی کہ ما ایشاں اپورچونیٹی بدییں کہ نوجوان بواناں۔ اور تو گندگا ئے کہ ادا مئے علاقان توکا بے روزگاری سک باز ایں۔ تو گندگا ئے یک پٹواری ایگزام ءَ 45 ہزار مردم انٹرویو ٹیسٹ ءَ روتیں۔ ایشی نشانی ہمیش کہ ادا بے روزگار باز ایں۔ ما گوشیں مئے بلوچ قوم ڈیجیٹل مارکیٹ ءِ توکا بیا، تو زانے فیوچر ہمے چیز ءِ گیں۔ دنیا اے آئی ءِ دور ایں۔ نوں منا باز وشی بیت تو مرچی دیتا، تو مرچی کوریج کتا، ایشی توکا باز اشان ڈیلیور کتا اور نوجوان گوشگاں کہ ما 1.5 ماہ توکا باز سکتا اور مرچی ما اشانا لیپ ٹاپ داتا کہ تو زانے اے وڑیں چیز ءَ کہ ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا لیپ ٹاپ ضروری ایں۔ باز انچیں اسٹوڈنٹ بوتگاں، ضرورت مند بوتگاں، افورڈ کت نہ کتا، ما آناں لیپ ٹاپ داتا، وتی مدد ءَ آپ ءِ تحت من داتگاں کہ اے نوجوان امپاور بباں، وتی بزنس ءَ شروع بکناں اور کاروبارے یا دگہ چیزے کہ 2 ماہ میں کورس ءَ سکاں بکناں۔ نوں ایشی توکا ویب سائٹ، ویب سائٹ ایں، ای کامرس ایں، ویب ڈیولپمنٹ ایں، اور ماشاءاللہ اسٹوڈنٹ شر آں، ما وتی مقصد ءَ کامیاب بوتگیں۔ اور مئے کوشش ہمیش کہ ای کہ مئے 2 ماہ کورس ہلی ما دگہ 160، 170 اسٹوڈنٹ بزوریں، آنی روچا بھی کلاس بوگاں، شپا بھی کلاس بوگاں، بیگاہ۔ اور تو گندگا ئے کہ مانا سہولت داتا، ہرچ وڑیں کہ مئے ادا وائی فائی ہے، انٹرنیٹ سہولت داتا، نا کمپیوٹر، لیپ ٹاپ سہولت داتا۔ اور مئے کوشش ہمیش کہ ما اشانا شریں اپرچونیٹی بھی دییں۔ تو گندگا ادا بدقسمتی ءَ سرکار نیمگا ہچ چشیں گامگیج زورگ بوگا نہ کہ نوجوان یوتھ انگیج بباں۔ اور یوتھانی توکا تو گندگا ادا بے روزگاری سک بازیں، انچیں مردم است کہ ماسٹر کتا ادا ڈگری گونا، بلے نوکری نہیں۔ نوکری ہما وزیر و گزیرانی مردم لگاں، غریبیں مردمانا ہچ موقع دیگ نہ بوگا ایں۔ نوں ما گوشیں کہ ہرچی کہ ہستا نوجوان وتی بل بوتا وت کاروبار بکناں، مرچی ءَ دگرے چی نہ بنندیں، امید ءَ بنندیں کہ مارا داں۔ انشاءاللہ ہرچی منی دستا بھی یوتھ ءِ نوجوانانی واسطہ ما ہر ٹائم حاضر آں۔ دگہ ہرچی کہ سماجی کار باں انشاءاللہ من تیار آں۔ غریبے ضرورت مندے کہ منی کرا انشاءاللہ ما یہ سپورٹ کنگا ہر ٹائم تیار بوتگاں، دیما بھی تیار باں۔ بلے ما حکومت ءِ چشیں چیز بہ نہ گندگا ایں کہ حکومت بایدیں اے وڑیں سنٹر جوڑ بکاں، فری لانسنگ ءِ کہ یوتھ آناں انگیج بکاں، ڈیجیٹل مارکیٹنگ ءِ دور ایں، I T ءِ دور ایں، بلے بدقسمتی ءَ ما چشیں گامگیج گندگا نہ اور مارا دیما بھی امید چشیں نہیں کہ حکومت یا گورنمنٹ یا دگہ ادارہ اے وڑیں کار بکناں کہ یوتھ آناں فائدہ بہ بی۔ تو گندگا یوتھ مئے فیوچر ءِ، مستقبل ءِ معمار، ہما بایدیں یوتھ آناں انگیج بکنیں، یوتھ آناں امپاور بکنیں اور سرکار ءَ گوں منی دستبندی ایں کہ انچیں گامگیج بزوری، یوتھ آناں لون بداں، کاروبار ءِ واسطہ، بزنس ءِ واسطہ، اور انچیں ادا I T centre جوڑ بکاں اور ادا صنعت فیکٹری جوڑ کاں کہ یوتھ روزگار بباں۔ انچو بے روزگاری ءِ شرح بازیں، پدا تو گندگا ئے دگہ یکے کہ مئے ادا بارڈرے بوتا، آ بھی بندیں اور یوتھ درپدریں۔ نوں ما کوشش بکنیں کہ ما یوتھ ءَ را انگیج بکنیں، اپرچونیٹی بھی دییں، انچیں گامگیج بکنیں کہ یوتھ آناں فائدہ بہ بی کہ مئے مستقبل ءِ معمار ہم یوتھ آں۔ بلے ما وتی مدد ءَ آپ ءِ تیتا ہرچی بوگا ایں تو گندگا ئے مرچی ماشاءاللہ تو اتکا کوریج داتا، تو بھی مطمئن ئے، اسٹوڈنٹ بھی مطمئن آں۔ مئے کوشش ہمیش کہ ما کم از کم 140، 60 اسٹوڈنٹ آں، اشانی توکا 40، 50 اگاں درکے وتی امپاور بھی، خود مختار بھی، وتی کاروباری شروع بکاں، اے مئے واسطہ بلائیں گپے۔ طلباء و طالبات نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ نوجوانوں کو جدید ٹیکنالوجی کی مفت تعلیم اور سہولیات فراہم کرنا دراصل ریاست اور حکومت کی ذمہ داری ہے۔ تاہم شاہ دوست دشتی جیسی عوام دوست اور غریب پرور شخصیت رضاکارانہ طور پر نہ صرف مفت تعلیم فراہم کر رہی ہے، بلکہ مستحق نوجوانوں میں مفت لیپ ٹاپ بھی تقسیم کر رہی ہے۔